اهلا وسهلا بكم لمعاينه المباراه القويه بين اندرليخت وسونداد اللي هي الكلاسيكو البلجيكي رقم واحد. تقدم فريق اندرليخت 1-0 بعد نهايه الشوط الاول. تنتقب المنقب وكذلك الاسكتي في رضوان شرعي وكذلك مدرب ديالنا. تفضل عليك سي رضوان. السلام عليكم ورحمه الله. سي رضوان ماتش قوي وكذلك بيت مزيون واجمل ما في ذلك هو الطالونات ديال ناصر الشاذلي لاعب المنتخب البلجيكي. انا كنظن دابا ناصر الشاذلي سي با ان جوغ كون دوا رومونتري كون دوا كون دوا ديكريف سي ان جوغ كي بور مومون اون بلان فورم. Il a fait une bonne assist, un joueur très intelligent, un nonchalant, mais qui est toujours présent dans, le petit rectangle. Et il a fait l'assist, je crois qu'il a, très bien fait ça. Et même si on ne le voit pas souvent, mais question tempérament, question directement joueur, apporte très très bon, très dangereux dans le rectangle. Et c'est lui, finalement, qui crée beaucoup d'offensives dans Anderlecht. نشوفوا بان مقابله قويه بين ناصر الشاذلي وكذلك سليم املاح ومهدي كاسيلا. مهدي كاسيلا بور لو مون ليما إلي با دوز ان بون ماتش، إلي با دوز ان كون فيه. بحال هذيك بحال مهدي حتى هما جوج فيهم. ليما سافا با علاش اندرليخت خاصها تربح. دواف كاني سو ماتش، سو ماتش لا سي تري امبورتون بور اندرليخت. Standard, ils sont plus près dans la gauche et ils ne développent pas que leur football. Mais le match n'est pas encore terminé, j'espère qu'il va continuer. Un très bon premier mi-temps, surtout dans Anderlecht, avec beaucoup de jeunes dans Anderlecht, il faut préciser. شكرا لك سيلوان شرعي المدرب والسكوتي ديالنا. شكرا لك.